باقی اے مردماں معافی لوٹت، معذرت کو و پدا ساجد نورا ایشی ءَ را ریکارڈ کرتگ ات۔ ساجد نورا ہمے وڑا ریکارڈ کرتا داتا کہ پورا غلطی من کرتا، من معافی لوٹگاں۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ من شمئے کستر واڈیلا بلوچ، شما چارگا ات واڈیلا بلوچ یوٹیوب چینل ءَ۔ انچو کہ شما سرپد ئے، مرچی یک ویڈیو من شنگ و تالان کتگا، استاد رسول بخش فرید اور آئی دیمے مردمانی معافی نامہ سرا۔ اے ویڈیو کریئیٹ کتگ بیتا ساجد نورا اور رسول بخش فریدا دگہ یک ویڈیو شنگ و تالان کتگ و گوشتگ، ساجد نورا منی ویڈیو غلط ایڈٹ کتگ۔ انچو لگیت کہ من آیانی کرا معافی لوٹگا آں، آ منی کرا معافی لوٹگا نہ انت۔ بیائیت چاریں رسول بخش فرید ءِ ہمے ویڈیو ءَ۔ ویڈیو ءِ چارگا پیسر گوں شما ریکویسٹ ایں کہ منی یوٹیوب چینل ءَ لائک، شیئر، سبسکرائب ضرور بکنت تاکہ نوک آؤکیں اپڈیٹ شمارا درستاں چہ پیسر برساں۔ بیائیت چاریں رسول بخش فرید ءِ ویڈیو ءَ۔ السلام علیکم منی دوست و براس و سنگتاں۔ مرچی ما شتگ اتیں، ہمے مردم کہ اتکگ اتاں مئے لوگا، شنی جنی آدم کہ استیں، معافی شاپی لوٹگا کہ مارا معاف بکنے۔ و اشانی مردیناں گوشتگا ما مردم گپتگ اتاں، مصالحتی کمیٹی گپتگ اتاں، کہدا ممبر گپتگ اتاں، معتبریں مردم گپتگ اتاں کہ بیائے ما شما فیصلہ کنے، مارا معاف بکنے۔ ما شتیں تھانایا، اودا درائیں مردم نشتگ اتاں و اے صحافی ہم نشتگ اتاں۔ اودا کہ استیں مردمان ما معذرت کنگا و معافی لوٹگا پرمات۔ باقی اے مردماں معافی لوٹت، معذرت کو و پدا ساجد نورا ایشی ءَ را ریکارڈ کرتگ ات۔ ساجد نورا ہمے وڑا ریکارڈ کرتا داتا کہ پورا غلطی من کرتا، من معافی لوٹگاں۔ اور آ مرد کہ استیں، آیانی کہ ہرچی کہ معذرت کنگے و معافی کنگے کہ استیں، ویڈیو آئی ءَ را ایڈٹ کرتا، کستر کرتا، گپانا کمتر کرتا۔ و منی آنا گتا گیشتر کرتا پیش داشتا۔ تو انچو معلوم بیتن پورا ما غلطی کرتا و ما مردانی کرا معافی لوٹگاں۔ و آ مرد نشتگ اتاں، آیاں گپ جت کرت نہ کت، گپ ٹیمبا انچو گھبرائینتگا۔ تو اے ویڈیو کہ استیں غلط ایڈٹ کنگ بوتا و آیانی گپانا ساجد نورا کہ استیں چیر داتا و کسان کرتا و ویڈیو را شارٹ کرتا، منی کہ استیں گپانا مستر کرتا پیش داشتا۔ اشی مطلب اش گڑا ساجد نور طرفداری کنگا ایں۔ و اے ویڈیو اے وڑ نہ کہ آیاں اے وڑ گپ جتا، آیاں اے ٹکر کے گپ نہ جتگا۔ من بہرحال اشانا اے مردمانی موجودگی ءَ معافی داتگا و سجیں معتبرانی، سجیں وتی مردمانی، مسترانی موجودگی ءَ کہ استیں اشانا ما معافی داتا، اشاں معذرت کرتا، معافی لوٹتا، بلے اے ویڈیو اے وڑ نہ کہ ساجد نورا اے وڑا شائع کرتا۔ باز ساجد نورا کاٹ کوٹ کرتا، طرفداری کرتا و اے ویڈیو را شائع کرتا، اے پیم نہ۔ بہرحال منی بلوچ براساں، سنگتاں، دوست و عزیزاں، من شمئے دلبڈیانی، حوصلہ افزائیانی لک منت واروں۔ اے شمئے جہد بوتا، شمئے گپ ءِ پرمان بوتا، شمئے ہمراہداری کنگ ءِ پرمان بوتا کہ اشاں اتکا معافی لوٹتا، اشاں معذرت کرتا۔ باقی کہ استیں ساجد نورا ادا طرفداری کرتا، ادا غلط کہ استیں ایڈٹ بوتا، کسانیں چنڈکے آیانی داتگے و آیانی گپ ءِ پوریں سرجمیں طریقہ و چے آنا نہ داتگے۔ ہمے واسطہ اے ویڈیو سرجم نہ ایں، ساجد نورا شائع کرتا۔ اللہ شمارا سلامت بکن۔ تو اے پیم نہ کہ اے وڑ بوتا۔ سلامت باتے۔ اے ویڈیو باز کہ استیں ایڈٹ، غلط ایڈٹ کنگ بوتا و سک کسان کنگ بوتا و شائع کنگ بوتا۔ سلامت باتے، اللہ شمارا سلامت بکن۔ من شمئے مہرانی ہر وھدا، من بلوچ راج ءِ وتی برات و سنگت، شاعر و ادیب، میوزیشن، موسیقار و گشندہانی گوں دل جہلانکاں منت واروں کہ آیاں منی ہمراہداری کرتا۔ بہرحال اے ویڈیو باز غلط ایڈٹ کنگ بوتا۔ ادا ساجد نورا طرفداری کرتا، کہ استیں آیانی گپانا کٹ کرتا، ایڈٹ کرتا، کسان کرتا و منی ءَ را مستر کرتا، پیش داشتا۔ سلامت باتے۔ من امیت کناں منی کسانیں ویڈیو شمارا دوست باں، شما ہمے رنگ و دابا منی چینل ءَ سپورٹ کنتاں۔ اے ویڈیو پارٹ 2 چارگ واسطہ منی چینل ءَ لائک، شیئر، سبسکرائب ضرور بکنتاں، چیا کہ پارٹ 2 توکا من ساجد نور وائس ءَ شمارا اشکنائیناں۔ سلامت باتے دوستاں، دگہ یک نوکیں ٹاپک ءَ گوں ملیں، دگہ یک نوکیں اندازے ءَ۔ اللہ ءِ میارے۔